ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن ھىدايەت مۇساجان. ئەزىز قېرىنداشلار، تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى دېگەن بۇ ئىسىم كۆپىنچىڭلارغا تونۇشلۇق بولسا كېرەك. تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى ئەركىن دۇنيادىكى ئۇيغۇر نەشرىياتچىلىقىنىڭ تۈپ ئاساسى ۋە كاپالىتى. مۇستەبىت خىتاي ھاكىمىيىتى ئۇزۇن يىللاردىن بۇيان خەلقىمىزگە قارىتا مەدەنىيەت قىرغىنچىلىقىنى يولغا قويۇپ، ۋەتەن ئىچىدىكى مىللىي نەشرىياتچىلىقىمىزنى تۈپ يىلتىزىدىن ۋەيرانچىلىققا ئۇچراتتى. تارىخىي كىتابلىرىمىزنى، ھازىرقى زامان يازغۇچى، ئەدىب ۋە شائىرلىرىمىزنىڭ نادىر ئەسەرلىرىنى ئومۇميۈزلۈك يوقىتىپ، كىتابخانىلارنى ۋە كۇتۇپخانىلارنى كوممۇنىستىك ئىدېئولوگىيەسىنى تەرغىب قىلىدىغان تەشۋىقات ماتېرىياللىرى بىلەن تولدۇردى. خىتاينىڭ جازا لاگېرلىرى، تۈرمىلىرى ئۇيغۇر يازغۇچى ۋە ئەدىبلىرىمىز بىلەن تولۇپ تاشتى. مانا مۇشۇنداق ئېچىنىشلىق بىر ۋەزىيەت ئاستىدا، مەركىزى ئىستانبۇلدىكى تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى ئۇزۇن يىللاردىن بۇيان ئۆزىنىڭ ئىنتايىن چەكلىك ئىمكانلىرىغا قارىماي، ۋەتەندىكى تارىخچى، يازغۇچى، ئەدىب ۋە شائىرلىرىمىزنىڭ ۋەتەن ئىچىدە چەكلەنگەن ئەسەرلىرىنى توپلاپ، قايتا نەشر قىلىش ئارقىلىق، مىللىي نەشرىياتچىلىقىمىزدىكى ناھايىتى زور بىر بوشلۇقنى تولدۇرۇشقا تىرىشىپ كەلمەكتە. سىلەرنى تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتىنىڭ ئۇزۇن يىللىق جاپالىق خىزمەتلىرى ھەققىدە ئەتراپلىق مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزغا تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتىنىڭ قۇرغۇچىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نەشرىيات مەركىزىنىڭ مۇدىرى، ۋەتەنپەرۋەر ئۆلىمالىرىمىزدىن ئابدۇجېلىل تۇران ئەپەندىمنى تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئابدۇجېلىل تۇران ئەپەندىم، ئالايىتەن بۈگۈنكى سۆھبىتىمىزگە ۋاقىت ئاجرىتىپ قەدەم تەشرىپ قىلغانلىقىڭىز ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. پروگراممىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. سىزگىمۇ رەھمەت، ئاكا. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، ئېكران ئالدىدىكى كۆپىنچە كىشىلەرگە سىز تونۇشلۇق بولسىڭىزمۇ، قىسقىچە ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇپ ئۆتەمسىز؟ بولىدۇ. مەن 1958-يىلى خوتەندە، خوتەن شەھىرى ئىچىدە، دىنىي ئۆلىما ئائىلىسىدە تۇغۇلغان. 58، 76-يىللارغىچە بولغان مەدەنىيەت ئىنقىلابى دېگەن دەۋرگە توغرا كەلدى بىزنىڭ ئۆسۈپ يېتىلىشىمىز ۋە تۇغۇلۇشىمىز. شۇ دەۋردىكى قىيىنچىلىق شارائىتى ئاستىدا، پەننىي ۋە دىنىي مەكتەپلەردە ئوقۇپ، 80-يىللارغىچە بەزى ئىشلار بىلەن بولدۇق، ئەمما ئاساسىي شۇ ئوقۇش، دىنىي ئوقۇش، ئەرەبچە ئۆگىنىش قاتارلىق ئىشلار بىلەن مەشغۇل بولۇپ كەلدۇق. ئەمدى ئۇ يەردە ھەممە نەرسىلەرنى بۇ كۆرسمىلىك ۋاقتىمىزدىكىنى ئەسلەپ بۇ يەردە چۈشەندۈرۈپ قىلغىلى بولمايدۇ. تۇنجى قېتىم 83-يىلى رەھمەتلىك دادام بىلەن ھەج قىلىش مۇناسىۋىتى بىلەن ۋەتەندىن ئايرىلغان. بۈگۈن 37، 38 يىل بوپتۇ مۇساپىرچىلىق ھاياتىدا، ۋەتەنسىزلىك ھاياتىدا ياشاۋاتىمىز. 83-يىلى ئايرىلىپ، ئۇ يەردىن ھەجگە باردۇق. ھەجدىن پاكىستانغا كېلىپ بىر نەچچە ئاي تۇرۇپ، ئۇ يەردىن پاكىستاندا شۇ يىلى ۋەتەندىن چىققان 10 ياش بالىلار، ھەممىسى شۇ 6، 25 كەينى، 12، 13 ياش بالىلاردىن 10 بالا بىلەن بىرلىشىپ، 1984-يىلى 12-ئايدا، مىسىرنىڭ قاھىرە شەھىرىگە بېرىپ، قاھىرىدە، ھازىر دۇنياغا مەشھۇر بولغان ئەزھەر ئۇنىۋېرسىتېتىگە ئورۇنلىشىپ، بىر نەچچە يىل مېڭىپ قالغاندىن كېيىن، ئۇ يەردە ئوقۇدۇق. ھازىر ئۇ يەردە ئوقۇشنى بىز تۇنجى قېتىم، يەنى بۇ 50-يىللاردىن كېيىن ئۆزىنىڭ ئىمكانىيىتى بىلەن كەلگەن ئوقۇغۇچى بولۇش سۈپىتىمىز بىلەن 10 بالا بارغان. ئەشۇ يەردە ئوقۇدۇق بۇ يەردە. مەن ئاز ئوقۇدۇم. 2.5 يىل، 3 يىلدەك ئوقۇپ، 87-يىلى، تۈركىيەگە قايتىپ كەلگەن. تۈركىيەگە قايتىپ كەلگەندىن كېيىن، ھازىرغا قەدەر بىر تەرەپتىن، ئۆزىمىزنىڭكى تۇرمۇش ئەھۋالىنى نېمە قىلىش، قامداش، تىجارىي ئىشلار بىلەن، بىر تەرەپتىن مۇشۇ سىياسىي، ئىلمىي ئىشلار بىلەن مەشغۇل بولۇپ كەلدۇق. جۈملىدىن، مەن تۈركىيەگە كەلسەم، تۈركىيەدە بۇ بىزنىڭكى ئىسا يۈسۈپ ئالپتېكىن رەھبىرىمىزنىڭكى نېمىسىدە قۇرۇلغان، شەرقىي تۈركىستان ۋەقپى دەپ بىر تەشكىلات باركەن، يالغۇز بىر تەشكىلاتتى. ئەمما ئىسا ئەپەندىم بەك قېرىپ كەتكەنلىكى ئۈچۈن ئۇنى تۈركىيەدە ئوقۇپ يېتىشكەن، گېنېراللىق دەرىجىسى كۆتۈرۈلگەن ئۇيغۇر، بىزنىڭ مۇھەممەد ئەمىن بۇغرانىڭكى تۇغقانلىرىدىن مۇھەممەد رىزا بېكىن دەپ بىر كىشى رەھبەرلىك قىلىۋېتىپتىكەن ئەگە. پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ئىشىنى شۇ تەشكىلات، شەرقىي تۈركىستان ۋەقپى قىلاتتى. ئۇيغۇرلارنىڭكى ئوقۇش ئىشلىرىنى قىلاتتى، بالىلارنىڭكى مەكتەپلەرگە ئورۇنلىشىش، ئىقامەت ئىشلىرى، نوپۇس ئىشلىرىنى نېمە قىلىپ، قىلىپ بېرەتتى. شۇ شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭكى ئورۇنلاشتۇرۇشى بىلەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئامېرىكا، ياۋروپا، قازاقىستان، قىرغىزىستان، قازاقىستانلا يېڭى مۇستەقىل بولدى 92-يىلى. 92-يىلى 12-ئايدا تۇنجى قېتىم چەت ئەلدە شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى دەپ بىر قۇرۇلتاي تەسىس قىلىنغان. 92-يىل 12-ئاينىڭكى 13، 14، 15-كۈنلىرى. ئۇنىڭدا ئۇ ناھايىتى مۇھىم، ھازىر ھەممىسى دېگۈدەك ئالەمدىن ئۆتتى ئادەملەرنىڭكى. قازاقىستاندىن قەھرىمان خوجامبەردى، زىيا سەمىدى، ئابدۇرېئۇپ مەخسۇم، ھاشىر ۋاھىدى، سابىت ئابدۇراخمان دېگەن كىشىلەر قاتناشقان. ئامېرىكىدىن غۇلام ئىدىن پاختا، سەئۇدى ئەرەبىستاندىن ناھايىتى مۇھىم كىشىلەر، رەھمەتۇللا ئەپەندى، مۇھەممەد سەئىد ياركەندى دېگەن قاتارلىق، قۇربان ئابدۇللا دېگەن قاتارلىق كىشىلەر قاتنىشىپ، ناھايىتى ياخشى بىر قۇرۇلتاي بولغان. بۇ قۇرۇلتاينىڭكى تۈرتكىسى بىلەن ۋەتەن سىرتىدا بۇ پائالىيەت جانلاندى. بىزمۇ بۇنىڭغا ئەگىشىپ، ئانا ئۇ شەرقىي تۈركىستاندىن ياشلار، زىيالىيلار كۆپلەپ كېلىشكە باشلىدى. جۈملىدىن تۈركىيەگە يىغىلدى بۇلار، كەلگەنلەر. مەسىلەن، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان پەرھات مۇھەممەدى تۈركىيەگە كەلدى. بۇ ژۇرنالىستلىق ساھەسىدە ئىشلىگەن كىشى ئىكەن. پەرھات مۇھەممەدى، مەن، بىزنىڭ بۇ يەردە مۇھەممەتجان قەشقەرى دەپ بىر دوستىمىز بار. ئۇلار كانادادىكى مۇھەممەت توختى بىرلىشىپ، بىز شەرقىي تۈركىستان ياشلىرى دەپ بىر گېزىتى چىقاردۇق. مەن ئۇنىڭكى مەسئۇل مۇھەررىرى، پەرھات مۇھەممەدى مۇھەررىرى بولدى. شۇنداق قىلىپ، بۇ گېزىت ناھايىتى تۇنجى قېتىم ۋەتەن سىرتىدا رەڭلىك، كونا يېزىقتا چىققان بىر گېزىت بولغان. ئۇ گېزىتتىن بىر 10 نەچچە سان چىقارغاندىن كېيىن، ئانا ياشلار قۇرۇلتىيى قۇرۇلدى، دولقۇنلار كەلدى، دولقۇن ئەيسالار. ئۇ گېزىتنى ياشلار قۇرۇلتىيىنىڭكى ئورگان گېزىتى قىلدۇق، كېيىن ژۇرنال قىلىپ 20 نەچچە سان چىقاردۇق. بىزنىڭكى، مېنىڭكى بۇ سىياسىي پائالىيىتىم ئەمدى مۇشۇ يەردىن باشلاندى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ ئىشقا تېخىمۇ كۈندىن كۈنگە ئىچكىرىلەپ كىرىپ كەتتۇق. 95-يىلدىن كېيىن بىر تەرەپتىن ئۇ گېزىت ژۇرناللارنى چىقىرىش، كېيىن 2000-يىللاردىن كېيىن بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ياشلار قۇرۇلتىيى بىرلىشىپ قىلغاندىن كېيىن ئۇنىڭكى مەتبۇئات ئىشلىرىغا قاراش ئىشلىرىدىن ئۆتتۇق. ئەمما يەنە بىر تەرەپتىن ئۆزۈمنىڭكى شەخسىي نېمىسىدىن بۇ كىتاب چىقىرىشقا باشلىدىم. بۇ كىتاب چىقىرىشقا مەن ئاشۇ كىچىكىمدىن تارتىپ بىز ئوقۇغان ۋاقتىدا كىتاب يوق. دەرس قىلىدىغان كىتاب يوق، ئوقۇيدىغان كىتاب يوق. بىز بار ۋاقىتتا تۇنجى قېتىم بىر نەشرىياتتىن مىڭ بىر كېچە، بىر ئىككى دانە رومانلار چىقىشقا باشلىغان ۋاقىت. ئەمدى كىتابقا كۆزىمىز بەك ئاچ. شۇنىڭ بىلەن بۇ كىتابلارنى بىر ئاز قوغدايلى، چىقىرايلى دەپ 95-يىللاردىن باشلاپ كىتاب چىقىرىشقا باشلىدۇق. دىنىي كىتابلارنى چىقاردۇق. مىسىردا بىزنىڭ بۇرۇن بىللە ئوقۇغان بالىلار بەزى كىتابلارنى تەرجىمە قىلىپ ياكى يېزىپ ئەۋەتتى، ئۇلارنى چىقىرىپ، بىر نەچچە پارچە كىتاب چىقارغاندىن كېيىن، 2000-يىلغا كەلگەن ۋاقىتتا رەسمىي تەكلىماكان نەشرىياتىنى قۇرۇپ، بۈگۈنگىچە مۇشۇ كىتابلارنى چىقىرىش بىلەن شۇغۇللىنىۋاتىمىز. ھازىرغا قەدەر 250دىن 300گە قەدەر كىتاب چىققان بولۇشى مۇمكىن. بۇنىڭ سىرتىدا مەن 2000-يىللاردىن كېيىن، 2015-يىللارغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەزاسى، نەشرىيات، تەشۋىقات ئىشلىرىنىڭكى دېگەندەك، ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭكى باش كاتىپى، مۇئاۋىن رەئىسى قاتارلىق ۋەزىپىلەرنى بولۇپ كەلدىم. بىزنىڭ ھاياتىمىز قىسقىچە مۇشۇ ئەمدى. رەھمەت ئاكا. ئەمدى بىزنىڭ بىلىشىمىزچە، سىز مۇھاجىرەتتىكى ھاياتىڭىزدا ۋەتەندە نەشر قىلىنىدىغان كىتابلارنى يىغىپ توپلاشقا ئەھمىيەت بېرىپسىز. بۇ قىزىقىش، بۇ پىكىر سىزدە قانداق پەيدا بولدى؟ بۇ كىتابلارنى ئەمدى، ئەسلى بۇ مېنىڭكى قىزىقىشىم، شەخسىي بىر قىزىقىشىم، توپلاپ قويۇش. دەسلەپتە بۇنداق بولۇشىنى مەن ئالدىن بىلەتتىم. شۇڭا توپلىۋالغان دېسەك، ئۇ بولمايدۇ ئەمدى. ئۆزىمىزنىڭ قىزىقىش بىلەن توپلىدۇق بۇنى 80-يىللاردىن تارتىپ، 90-يىللاردىن تارتىپ. ئاندىن كېيىن 90-يىللاردىن بۈگۈنگىچە تۈركىيەدە ئوقۇغان، ئالىي مەكتەپ ئوقۇغان، ماگىستىرلىق ئوقۇغان، دوكتورا ئوقۇغان بالىلارنىڭكى جىقلىرى، بۇلارنىڭكى ئۇستازلىرىمۇ شۇنىڭغا قىزىقتۇرىدۇ، ئۆزىمۇ قىزىقىدۇ. بىزنىڭ ئۇيغۇرلار ياكى شەرقىي تۈركىستان ھەققىدە دىسسېرتاتسىيە ماقالىسى يازىدۇ ئەمدى بۇلار. جىقلىرى ئىمكان قەدەر شۇ ئۆزىمىزنىڭكى نېمىسىدە. ئەمما بۇلارنىڭ قولىدا نېمە يوق، مەنبە يوق. ئەمما بۇنى ھېس قىلغاندىن كېيىن، ئەمما بۇ تېخىمۇ چەت ئەللەردىن توپلاپ، باشقىلارنىڭ قولىدا بارلىرىنى توپلاپ، ۋەتەندىن ئەكەلدۈرۈپ، مۇشۇلارنى بولسىمۇ مەنبە بىلەن نېمىگە، تەمىنلەشكە ياخشى بىر ئىشكەن دەپ، ئۇنىڭغا نېمە قىلدۇق. ھازىر بۈگۈنگىچە ئۇيغۇرلاردىن، نېمىلەردىن بولۇپ بىر 40-50 ئۇنۋان ئالغانلار بىزنىڭكى مېنىڭ شەخسىي كۇتۇپخانامدىن نېمە قىلغانلار بار. ھازىر ھەتتاكى بۇنىڭدا چەت ئەللىك ئەرەبلەرمۇ بار، مىسىرلىقلارمۇ بار، ئىككى ئۈچەيلەن بىزنىڭكى نېمىدىن پايدىلىنىپ، كىتابلىرىمىزدىن دىسسېرتاتسىيە يازغان. بۇ مۇناسىۋەت بىلەن توپلىدۇق. بۇ ما يېقىن يانقىسى ئەمدى تېخىمۇ بۇ چەت ئەلدە كىمنىڭ قولىدا، بىزدە يوق قايسى كىتاب بار، بۇلارنى توپلاپ، بۇنى قوغداۋاتىمىز ھازىر. رەھمەت ئاكا. ئەمدى ھەممىمىزنى سىز ئەمدى تەكلىماكان نەشرىياتىنىڭ قۇرغۇچىسى بولۇپ تونۇيمىز. ئەمدى مۇشۇ تەكلىماكان كىتابخانىسىنى، كۇتۇپخانىسىنى قۇرۇش پىكرىگە قانداق كېلىپ قالدىڭىز؟ نېمە سەۋەب بولدى؟ ھە، بۇ كىتابلارنى بىز 95-يىلدىن تارتىپ 2013لارغىچە ھەقسىز تارقىتاتتۇق بۇ كىتابلارنى. بۇ كىتابلارنى ھەقسىز تارقاتقان ۋاقىتتا بىز ئۇنىڭغا مەخسۇس بىر ئامبار تەسىس قىلىپ، ئىشخانا قىلىپ، كىتاب تارقىتىدىغان ئادەم قويۇپ قىلالمىدۇق، ئىقتىسادىي ئىمكان بولمىغانلىقى ئۈچۈن. بۇ شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ كىتابلارنىڭكى تارقىلىش دائىرىسى ئاز بولدى. چۈنكى كىتاب ئىزدەيدىغانلار بىزنى تاپالمىغان، بىز كىتاب ئوقۇيدىغانلارنى تاپالمىغان. بەزەنلەر خىجىل بولۇپ، سورالمىغان ئەھۋاللار بولغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ كىتابنى ئۆزىنىڭ مالىيىتىگە بولسىمۇ ساتىدىغان، ئىمكان بولۇپ قالسا دۇكاننىڭكى چىقىملىرىنى كۆتۈرىدىغان بىر ئىشنى قىلىپ باقايلى دەپ، 2015-يىللاردا بۇنى باشلىغان. مۇشۇنداق كېتىپ بارىدۇ ھازىر. رەھمەت، ئاكا. ئىشلىرى. ئەمدى تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى قۇرۇلغاندىن بۇيان قانچىلىك ئەسەرلەرنى نەشر قىلدىڭلار ۋە ئاساسلىق قايسى تۈردىكى ئەسەرلەرنى نەشر قىلدىڭلار؟ بىزنىڭ ئەسلى ھازىر بىر 250دىن 300 قەدەر كىتاب بولغانتى. بۇنىڭ يېقىن يانقىسى بۇنىڭ ھەممىسىنىڭ نېمىسىنى تۇرغۇزالمىدۇق. ئاساسىي باشلانغان ۋاقتىدا بىز دىنىي كىتابلارنى جىقراق باشلىغان، چۈنكى ئۇ چاغدا يوقتى، ۋەتەندە يوقتى، بۇ يەردىمۇ يوقتى. ئاندىن كېيىن باشقا چەت ئەلدىكىلەرنىڭكى تارىخىي ئەسلىمىلىرىنى نېمە قىلدى، تارىخىي كىتابلارغا ئۆتتۇق، سىياسىي كىتابلار چىقتى. ئىجتىمائىي پەننىڭ ھەر قايسى ساھەلىرىدە كىتابلىرىمىز بار ئەمدى چىقارغان. ئەمما بۇ كىتابنى بىزنىڭ ئۆزىمىزنىڭكى تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتىدىن مەسئۇل بولۇپ، تەرجىمە قىلدۇرۇپ چىقارغان كىتابلارمۇ بار. باشقىلار ئۆزى تەييارلاپ بىزگە ئەۋەتىپ بەرگەن كىتابلارمۇ بار. باشقىلار ئۆزىنىڭ نامىدىن نەشر قىلدۇرىدىغان، بىز تارقىتىدىغان ئىشلارنى قىلىۋاتقان كىتابلارمۇ بار. شۇنداق بولۇپ، بىر 300گە يەتكەن بولۇشىمىز مۇمكىن كىتابلارنىڭ، بىزنىڭ قولىمىزدىن چىققان كىتابلارنىڭ نېمىسى، سانى. بۇنى ئاساسلىق قايسى تۈردىكى كىتابلارنى ئۆز ئىچىگە ئالدى؟ دىنىي، تارىخىي، ئەدەبىي، سىياسىي، پەلسەپە. پەلسەپە ئاز ئەمدى، ئەمما بۇندىن كېيىن جىقراق چىقىرىشقا نېمە قىلىۋاتىمىز. ئىجتىمائىي پەننىڭكى ھامان-ھامان ھەر قايسى ساھەسىدە دېسەك بولىدۇ ئەمدى. ھازىر مانا يېقىن يانقىسى مۇشۇ پسىخولوگىيە ۋە تارىخىي كىتابلارغا قىزىقىش جىقراق بولاۋاتىدۇ. بىز مۇشۇنىڭغا جىقراق ئەھمىيەت بېرىۋاتىمىز. رەھمەت كۆپ. ئەمدى بۈگۈن يېقىندىن ياغى سىلەرنىڭ كۇتۇپخانىسىدا نەشردىن چىققان بىر تۈركۈم مۇھىم كىتابلارنى بۈگۈن ئالغاچ كەپسىز. شۇ كىتابلارنى بىر ئېكران ئالدىدا كۆرۈرمەنلەرگە تونۇشتۇرۇش پۇرسىتى بولامدۇ؟ بولىدۇ. بىر تەرەپتىن تونۇشتۇرايلى. ما كىتاب مەن ئىبايى دەپ ئۆتكەن، قازاقىستاندا 30 يىلدىن، بەلكى 35 يىلدىن بۇيان مۇشۇ سىياسىي پائالىيەت بىلەن شۇغۇللىنىپ كەلگەن بىزنىڭكى بىر پېشقەدەم سىياسىي ئەرباب بار، قەھرىمان خوجامبەردى دەپ قويىمىز. ھازىرمۇ مۇشۇ يىل 12-ئايدا 75 ياشقا كىرىدىكەن مۇشۇ ئادەم. بۇرۇن 2005-يىلى چىقاردىمىكىن، ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي تارىخى دەپ، مۇشۇنداق بىر دانە كىتاب چىقارغان. ئۇ قازاقىستاندا نەشر قىلىنغان، كىرىل ھەرپى دەپ قويىمىز، ئەمدى سلاۋيان يېزىقىنى دەپ قويىمىز، شۇنىڭ بىلەن چىقاردى. ئۇنى يېزىپ بولغاندىن كېيىن بۇنى، ما كىتابنى 1949دىن 2012گىچە بولغان شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ۋەقەلەر، چەت ئەلدە ئېلىپ بېرىلغان پائالىيەتلەرنى ئېلىپ، 2014-يىلى قازاقىستاندا بۇنى شۇ سلاۋيانچە چىقىرىپتىكەن. ماڭا ئەۋەتكەن مۇشۇنى، ماشۇ يەردە ئۇيغۇرلار، ئۇيغۇر يېزىقىدا بىر چىقارساڭلار باشقىلار نېمە قىلسا دەپ، بىز 3-4 يىل ئىشلەپ، ئۇ نېمىدىن، كىرىلچىدىن، سلاۋيانچىدىن ئۇيغۇرچىغا ئۆزگەرتىپ، بۇ 2 ئايدەك بولدى مۇشۇ كىتابنى چىقىرىپ، ھازىر تارقىتىۋاتىمىز. بۇنىڭدا مۇشۇ 49-يىلدىن بۈگۈنگىچە بولغان بىزنىڭكى سىزلەرگە، ياشلارغا، ھازىر 30 ياشتىن تۆۋەنلەرگە چۈشەندۈرگىلى بولمايدىغان شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ۋەقەلەر ۋە چەت ئەلدىكى پائالىيەتلىرىمىز تونۇشتۇرۇلغان مۇھىم بىر كىتاب. بۇ كىتابلارنىڭ ھەممىسىنى تونۇشتۇرۇپ بولغىلى بولمىغۇدى. بۇ ئەڭ چىڭ چىققان كىتاب، بۇ شىنجاڭ داشۆنىڭكى پروفېسسورى ئابدۇكېرىم راخمان ئۇستاز، بۇ 2000-يىللاردىن باشلاپ تۈركىيەگە قانچە قېتىم ئىلمىي زىيارەتكە كەلگەن. ئەڭ ئاخىرى 2016-يىلى كەلگەن ۋاقتىدا بىز باشقا دوستلارنىڭ ۋاسىتىسى بىلەن مەخپىي كۆرۈشتۇق، تونۇشتۇق. ئاندىن ئۇ كىشى بىزنىڭكى نەشرىياتچىلىقىمىزنى ئاڭلاپتىكەن، بىلىدىكەن. بىر كىتابىم بار، سىلىدە تۇرۇپ تۇرسۇن دېدى. ماقۇل دەپ ئەپ قالدىم. ئۆزىنىڭكى ئەسلىمىسى ئىكەن، ھايات تىۋىشلىرى دېگەن. خوش. 8-ئاينىڭ 18-كۈنى بۇ كىشىنىڭكى ۋاپات خەۋىرى كەلگەندىن كېيىن، بىز بۇ كىتابنى قولىمىزغا ئېلىپ، دەرھال ئىشلەپ، مۇئەللىپنىڭكى 40-كۈنىگە، بىز ئۇيغۇرلاردا ئەمدى ئۆلگەن ئادەمنىڭكى 20سى، 30ى، 40ى دەيدىغان نېمىمىز بار. خوش. شۇ كۈنگە ئاتاپ چىقىرىپ، بىز بۇنى نەشر قىلىپ قويدۇق. بۇ ئەسلى ۋەتەن ئىچىدە نەشر قىلىش كۆزلەپ يېزىلغان كىتاب بولسىمۇ، يەنە شۇ قەھرىمان ئاكامنىڭكى كىتابلىرىنى تولۇقلايدىغان، 60-، 70-يىللاردىكى ۋەقەلەر تونۇشتۇرۇلغان بىر كىتاب. ئۇنىڭدىن كېيىن بىز بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نەشرىيات رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن، بۇ ۋەتەندە 90-يىللىرى چىققان، ئارقىسىدىنلا چەكلەنگەن تۇرغۇن ئالماسنىڭكى خوش. ئۈچ كىتابى. ئۇيغۇرلار، قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتى ۋە ھونلارنىڭ قىسقىچە تارىخى دېگەن كىتاب. بۇ ئۈچ كىتاب ئايرىم-ئايرىم بولۇپ چىققان. بىز بۇنى ئۈچنى بىرلەشتۈرۈپ باستۇردۇق قۇرۇلتاينىڭ نامىدا. بۇنى ئىككى قېتىم بېسىلدى. بەلكى ئۈچىنچى، تۆتىنچى قېتىم بېسىلىدىغاندەك تۇرىدۇ. بۇ كىتابقا قىزىقىش ناھايىتى جىق بولدى. ئەمدى بۇ ھەممىمىز بىلىدىغان ناھايىتى مۆتىۋەر، ھازىر ئامېرىكىدا ياشاۋاتقان ئەسئەت سۇلايمان دېگەننىڭكى بۇ ئەڭ يېڭى مۇشۇ ئايدا چىقتى، ئۈچ كىتاب. ئارقا-ئارقىدىن چىقاردۇق. مۇنداق نېمە قىلىپ، بۇنىڭكى نېمىسىنى ئەسئەت سۇلايمان يازغان، ئىقتىسادىي مەنبەسىنى ئۇيغۇر يار فوندى كۆتەردى، نەشر قىلىپ تارقىتىشنى بىز قىلىۋاتىمىز. ئەڭ مۇھىم بىر خۇش خەۋەر ھەمدە بۇ جىق ئېلانمۇ قىلىندى. بۇ ئامېرىكىدىكى داڭلىق تارىخچى نەبىجان تۇرسۇن ئەپەندىنىڭكى بۇ ئۇيغۇر ئومۇمىي تارىخى، بۇ 13 توم بولماقچى. ھازىر بۇنىڭكى يەتتىنچى، سەككىزىنچى تومىنى بۇ ئىككىنچى جۇمھۇرىيەت دەۋرى، غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلغاندىن تارتىپ 46-يىلغىچە بولغان ۋەقەلەر ناھايىتى تەپسىلىي تونۇشتۇرۇلغان كىتاب. بۇنى نەبىجان يازدى. ئەنقەرەدىكى ئۇيغۇر ئىنستىتۇتى نەشر قىلدى. تارقىتىش، باستۇرۇش، تارقىتىش ئىشلىرىنى بىز نېمە قىلدۇق. ئەڭ كېيىن چىققان كىتاب مۇشۇ. بۇنىڭغا قىزىقىش ناھايىتى جىق بولۇۋاتىدۇ. مۇشۇ كىتابلار، باشقا ھەممىسىنى تونۇشتۇرۇپ شۇنداق. رەھمەت، ئاكا. ئەمدى ئاخىرىدا سىز تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتىنىڭ قۇرغۇچى بولۇش سۈپىتىڭىز بىلەن مۇھاجىرەتتىكى كەڭ خەلق ئاممىسىدىن نېمىلەرنى كۈتىسىز ۋە سىلەرنىڭ نەشرىياتىڭلارنىڭ قانداق نەرسىگە ئېھتىياجىڭلار بار؟ مۇشۇ ھەققىدە بىر. مەن مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ھەمشەھەرلىرىمدىن شۇنى كۈتىمەن. بىز بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ھازىر ھەممىمىز، بىز ئۇيغۇر تىلىنى قوغدايمىز. ئۇيغۇر تىلىنى، ئۇيغۇر مەدەنىيىتىنى قوغدايمىز، ئۇيغۇر تارىخىنى قوغدايمىز، ئۇيغۇر ئەدەبىياتىنى قوغدايمىز دەۋاتىمىز ئەمدى. بۇنى قوغدايمىز بىلەن قوغدىغىلى بولمايدۇ. بۇنى قوغدايدىغان نەرسە مۇشۇ، مەنچە، مۇشۇ كىتابلار ئەمدى. شۇنداق. ئەمدى چەت ئەلدە مۇھاجىرەتتە مەن مۇشۇ كىتاب ئىشلىرى بىلەن شۇغۇللانغاندىن بۇيان ھېس قىلىشىمچە، چەت ئەلدە ھازىر بىر كىتاب توپلاۋاتقانلار 1 پىرسەنتكە يەتمەيدۇ. يەنى ئومۇمەن چەت ئەلدە ئىزدەپ سوراپ كىتاب توپلاۋاتقانلار 1 پىرسەنتكە يەتمەيدۇ ئەمدى. بۇ كىتابلار ناھايىتى تېپىلىدۇ. ھازىر بىزنىڭكى تۈركىيەدە 1000دىن ئارتۇق كىتاب تېپىلىدۇ ھازىر مۇشۇ نېمىگە، دىن، پەلسەپە، تارىخ، ئەدەبىيات بولۇپ. ئەمدى مېنىڭ ھەمشەھەرلەردىن ئۈمىد قىلىدىغىنىم، مەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن ھەر بىر ئائىلىدە، مەنلا تەشەببۇس قىلمايمەن، بۇنى يېقىندا باشقىلارمۇ تەشەببۇس قىلىۋاتىدۇ. جۈملىدىن ئامېرىكىدىكى داڭلىق ئارخېئولوگ قاھار بارات ئاكىمىزمۇ تەشەببۇس قىلىۋاتىدۇ. بىر ئائىلە كۇتۇپخانىسى قىلىش لازىم دەپ ئۇيغۇرلارنىڭكى. بۇنىڭغا جىق بىر ئىش كەتمەيدۇ. مۇشۇنچىلىك 1000 دانە كىتابنىڭ ھەممىسىنى توپلىمىسىمۇ، بىر 200 دانە كىتاب، 200 پارچە كىتاب توپلاپ قويسا ھەر بىر ئائىلە، ئوقۇمىسىمۇ، بۇنىڭغا جىق بىر نەرسە كەتمەيدۇ. 200 دانە كىتابقا ئورتىلىما چوڭ كىچىك بولۇپ نېمە قىلساق، 10 دوللاردىن كۆرسەك، 2000 دوللار. 2000 دوللارنى ھازىر چىقىرىپ، ئۇنى بىراقلا چىقارمىسىمۇ بولىدۇ. ئايدا 50 دوللار ئالالىسىمۇ بولىدۇ. ھازىر بىز دۇنيانىڭ قانداق يەرگە كىم دېسە تونۇساق تونۇمايمىز، ئەۋەتىپ بېرىۋاتىمىز. مۇشۇنداق بىر ئائىلە كۇتۇپخانىسى قۇرۇپ قويۇشنى ئۈمىد قىلىمەن. بۇنىڭكى ئۆزى ئوقۇمىسىمۇ، بالىلىرى، مانا، ئاتا-ئانىمىز ئوقۇغان كىتابلاركەن دەپ ئوقۇسا، ئۇنىڭدىن بىلەن، شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇر تىلىنى، ئۇيغۇر ئەدەبىياتىنى، ئۇيغۇر مەدەنىيىتىنى قوغداپ قالغىلى بولىدۇ دەپ قارايمەن. مەن پۈتۈن ھەمشەھەرلەردىن مۇشۇنى ئۈمىد قىلىمەن. بۇنىڭغا بىر جىق بىر كۈچ كەتمەيدۇ، جىق پۇلمۇ كەتمەيدۇ. مۇشۇنى قىلىپ قويۇشنى ئۈمىد قىلىمەن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاكا. ئاخىرىدا يەنە بىر قېتىم ئالايىتەن ۋاقىت چىقىرىپ، بۈگۈنكى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا قاتناشقانلىقىڭىز ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. ئاللاھتىن ئىشلىرىڭلارغا مۇۋەپپەقىيەت ۋە بەرىكەت تىلەيمەن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىنىڭ بۈگۈنكى سانى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ھەممىڭلار ئامان بولغايسىلەر. خەير خوش.